فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل منسأته، فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين۔ نی وہدے کہ ما پہ آئیا آئی ءِ مرگ ءِ فیصلہ کت، گڑا آیانا آئی ءِ مرگ ءِ ہبر ہچ کس ءَ نہ دات، بید ءِ زمین ءِ وروکیں کرمے ءَ کہ آئی ءِ لٹ ءَ وارت و ہلاس ئے کت۔ نی وہدے کہ آ چہ کرسی ءَ کپت، جنانی سرا اے ہبر پدر بیت کہ اگاں آیاں غیب بزانتیں، گڑا آ اے رزوا کنوکیں عذاب ءِ تہا دیر ءَ پشت نہ کپت انت۔ سلیمان علیہ السلام ءِ زمانگ ءَ جنانی بابت ءَ، جنانی بارہ ءَ مردمانی عقیدہ و ہیال ہمیش ءَ کہ آیاں غیب ءِ زانت ہست۔ گڑا اللہ ءَ پہ سلیمان علیہ السلام ءِ اے رہبند ءِ طریقہ ءِ وفات کنگ ءَ مردمانی اے عقیدہ ءِ خرابی پہک ڈنا کو و جناں اے ہبر پہ وتی زبان ءَ منت کہ اگاں مارا غیب ءِ بزاں چیرین ءِ زانت بہ بتیں، گڑا گوں سلیمان ءِ وفات ءَ ما اے کارانی کنگ یل داتگ ءَ و اینچو وہد ءَ ما ہشک ءَ وتا پہ کار نہ کشت۔